Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Chers élèves, j'espère que vous allez bien, ainsi que vos familles, vos proches et vos amis. Et bien, atamanna an takunu bi alfi khair antum wa kullum ta'izzun min aqaribikum wa ma'arifikum. Et bien, je suis très ravi de partager avec vous mes connaissances en mathématiques. Et bien, ana zid sa'id li ataqassam ma'akum ma'arifi fi maddat ar-riyadiyat. Et bien, lazinna nadrusu had al-kitab ladhi wa l'univers plus en deuxième année maths. إذن وصلنا إلى صفحة. Donc, dans la page 60, on a l'exercice numéro 36 qui dit, en utilisant les définitions du cours, écrire chacune des expressions sous la forme d'un produit de facteurs. إذن تقول لنا مستعملا القاعدة ديال الدرس اكتب كل عبارة من هذه العبارات على شكل produit de facteurs يعني على شكل ضرب فهمتي عملية ديال الضرب إذن هذا هو التمرين 36 تابعوا معنا إذن ستكتبون أنتم في كتبكم وفي دفاتركم عفوا l'exercice 36 en utilisant la définition du cours j'ai créé chacune des expressions ضروري تكتب هذه العبارات لأنها تدير الفرق بين التلاميذ en utilisant la définition du cours j'ai créé chacune des expressions sous la forme d'un produit de facteurs إذن j'ai عندنا j'ai عطاونا j'ai 5 à la puissance 5 sur 5 à la puissance 3 تنحولها إلى 5 à la puissance 5 multiplié par 1 sur 5 à la puissance 3. Et on a dit que c'était un casse 1 sur 5 à la puissance 3. Et on a dit que l'inverse de 1 une puissance, c'est la négation de la puissance. Par la carte, tu 1 sur 5 à la puissance 3, il y a 5 à la puissance moins 3. Et on a dit que c'était un casse 1. Et on a dit g est égal à 5 à la puissance 5, multiplié par 5 à la puissance moins 3. Donc 5 à la puissance 5 et 5 à la puissance moins 3, on met les facteurs légaliques sous la forme d'un produit de facteurs. Et donc, c'est le produit, c'est le produit, on met les facteurs, c'est le facteur, c'est le facteur. Et donc, 5 à la puissance 5 multiplié par 5 à la puissance moins 3. On passe maintenant à H. H, c'est 4 à la puissance 2 sur 4 à la puissance 3, ou la 4 au carré, multiplié par 4, divisé par 4 au cube. Et donc, tu as 4 au carré à l'effort, multiplié par 1 sur 4 à la puissance 3. Et tu as 1 à la 4 au carré. Et tu as 4 au carré multiplié par 1 sur 4 à la puissance 3. Ou 1 sur 4 à la puissance 3. Ou 1 sur 4 à la puissance 3. Et l'inverse de la puissance, il y a 4 à la puissance moins 3. Ou tu as sous forme de H, sous forme de produit de facteurs, il y a 4 à la puissance 2. Multiplié par 4 à la puissance moins 3. Mais je ne sais pas si je vais faire ça. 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 Sous la forme d'un produit de facteurs. Je vais faire ça. Sous la forme d'un produit de facteurs. Je vais faire ça. Et then, on passe maintenant à I. I, 9 chez 3 à la puissance 6 sur. Yani divisé par 3 à la puissance 2. Il y a 3 à la puissance 6. Multiplié par 1 sur 3 à la puissance 2, ou la 3 au carré, c'est 3 à la puissance 6, multiplié par l'adad, ou l'inverse de 3 au carré, c'est 3 à la puissance moins 2. Ou c'est le produit de deux facteurs, 3 à la puissance 6, multiplié par 3 à la puissance moins 2. C'est ce que nous avons besoin. Maintenant, j est égal moins 7 à la puissance 4, moins 7 à la puissance 4, multiplié par, divisé par moins 7 à la puissance 6, tant que c'est bon, moins 7 à la puissance 4, multiplié par, hadi, on est 1 à la, moins 7 à la puissance 6. T'as 7 à la puissance 4, multiplié par moins 7 à la puissance moins 6. Et d'un aïe, il y a un autre facteur, on est amélioré de l'autre. On est libre, on est libre, on est libre, on est libre, la division, on est libre, on est libre. Pour chacune de ces expressions, on déduit alors une écriture sous la forme d'une seule puissance, une puissance wahda entière d'un nombre relatif. Pour chacune de ces expressions, j'en déduis une écriture sous la forme d'une seule puissance. Ou bien, on dit que g à 5 à la puissance 5, l'ilqina, multiplié par 5 à la puissance moins 3. تنكتبوها تنجمعوا لا سوم دي دو بويسونس ولا لا سوستراكسيون يعني
إما الجمع ديالهم ولا عملية الطرح ديالهم. أنت جمع هاد خمسة مع ناقص ثلاثة هي خمسة ناقص ثلاثة تتولي سانك على بويسون سانك موان تخوا، وتنعرفو خمسة ناقص ثلاثة هي جوج تتولي سانك على بويسون دو ولا سانك أو كاغي. تتكتب جي وتتأطرها تديرها أن كادر تتولي جي إيكال سانك أو كاغي. On passe maintenant à h. h, il y a 4 au carré, multiplié par 4 à la puissance moins 3. Il y a 4 à la puissance 2, naqis à la taille. Il y a 2 à la taille, ou il y a 2 à la taille. Il y a 2 à la taille, il y a 2 à la taille. Il y a 2 à la taille, il y a moins 1. Ou il y a h est égal à 4 à la puissance moins 1. I, il y a i égal à 3 à la puissance 6, multiplié par 3 à la puissance moins 2. وتنجمعوهم هادشي راه عرفتو قريتوه في الدرس ديالكم. 3 او كاري على بويسون 6 ناقص 2 تتعطينا تنعرفو 6 ناقص 2 هي 4. وتتكتب اي تيكال 3 او على بويسون 4. نفس الشيء بالنسبه لجي، جي موان 7 على بويسون 4 ميتيبلي بار موان 7 على بويسون موان 6. تنجمعو هاد 4 مع موان 6 تولي موان 7 لو تو على بويسون 4 موان 6. وتنعرفو ورق 4 ناقص 6 هي ناقص 2 وتتعطينا جي ايتيكال 7 ولا موان 7 ولا 7 بحال بحال، لان هاد عدد زوجي وتعطينا 7 على بويسونس موان 2. وهكذا نكون علينا التمرين السادس والثلاثون. اون باس مانتونا اكزارسيس 37. عفوا باقي السؤال الثالث. السؤال الثالث يقول لك كيل كونجيكتور بو تون فير، كيل كونجيكتور بو تون فير. وتكتب انت يعني اشنا هو الاستنتاج ديالك ولا الخلاصه ديالك اللي تقدر دير. لا كونجيكتور كون بو فير اي لا سويفونت، الاستنتاج ديالنا وتكتب انت لو برودوي دو دو فاكتور، يعني عمليه الضرب ديال جوج لي بويسونس ولا دو بويسونس دو ميم باز اي ديكسبوزون ديفيرون، يعني تيكون عندهم ليكسبوزون ديفيرون يعني ديك الاس ديالهم تيكون مختلف. اون بويسونس تعطينا بويسونس اخرى دو ميم باز، عندهم لا ميم باز هذاك الرقم التحتاني الاولاني اي ديكسبوزون، داك ليكسبوزون الاس ديالو هو لا سوم دي دو اكسبوزون. هذا هو الاستنتاج ديالك غادي تكتب. هون ندوزو للتمرين السابع والثلاثون. اذا تيبان لكم التمرين السابع والثلاثون تيبان واضح، تيبان لنا التمرين السابع والثلاثون تيقول لك يعني كالكولي هادو بوغ لي زيكسيرسيس 34 اكخيغ لي زيكسبرسيون سو لا فورم دون سول بويسونس، يعني على شكل بويسونس وحده. اذا غادي نرجعو عملية وتكتب l'exercice 37. J'écris le résultat sous forme d'une seule puissance. وتكتب a a t a t a t a هي 2 على بويسونس 4 ملتيبلي بار 8. وتنعرفو ما نقدروش نحولها جوج على بويسونس 4 ل 8، داكشي علاش خاصنا كلشي نرجعوه ل 2، خاصنا كلشي نرجعوه لجوج. علاش؟ لان هاد جوج، هاد جوج على بويسونس 8 هي 16، و 16 ما يمكنناش نحولها حتى هي جوج في 8 وبقى لينا هذيك جوج بوحده. اذا خاصنا كلشي نحولها 8 نحولها، وتنعرفوا 8 هي جوج على بويسونس 3. بغيت تكتب 2 على بويسونس 4 ملتيبلي بار 8 تيكال 2 على بويسونس 4 ملتيبلي بار 2 على بويسونس 3 اللي هي 8. وتنجمعهم عندهم لا ميم باز، لا باز هو جوج، و لي بويسونس تنجمعهم 4 بلس 3 تعطينا 2 على بويسونس 7. داكشي اللي كتبناه في هذا الريزلت ديال التمرين اللي سبق، يعني لا سوم دي دو زيكسبوزو، هاد ليكسبوزون هو داك لي بويسونس لي فوقانية تجمعوهم. ثم اون باس ا بي، قاليك بي عندنا 16 يعني 16 مضروبة في 4 على بويسونس 5. تنعرفو 16 هاد 4 على بويسونس 5 ميمكنناش نحولها 16، إذا هاد 4 16 اللي خاصنا نحولها على 4 باش يولي كلشي فيه 4. تتولي عندنا 16 هي 4 على بويسونس 2 ولا 4 كاري ملتيبلي بار 4 على بويسونس 5. وتجمعهم عندهم لا ميم باز وعندهم دي زيكسبوزون ديفيرون، تجمع لي زيكسبوزون 4 على بويسونس 2 يعني 2 زائد 5 تعطينا هي 7. اون باس سي، سي عندنا 9 ملتيبلي بار 27 يعني 9 27، وهاد 9 تنعرفو هي 3 او كاري، وهاد 27 هي 3 اس 3، يعني كلشي حولناه 3. ميمكنناش هاد 9 نحولها 27، 27 ميمكنناش نحولها تنكتبو 9 في 3، إذا ميمكنناش كلشي يكون فيه 9، تنحولو كلشي ل 3 وتتعطينا 3 او كاري ملتيبلي بار 3 على بويسونس 3، وتنجمع لي زيكسبوزون تتولي 3 على بويسونس 2 بلس 3 هي 3 على بويسونس 5. وتنشوفو التمرين 38، عندنا 2 على بويسونس 4 لو تو على بويسونس 2 ملتيبلي بار 32 و بي فيها 3 على بويسونس موان 7 ملتيبلي بار كذا. المهم غادي نحولوهم، ركزوا معايا مزيان. إذا هنا بتكتب جي كخي لو غزيلتا سو فورم دون سول بويسونس في التمرين
عندنا 2a العملية a 2 على بويسونس 4 لو 2 على بويسونس 2 عندنا واحد بويسونس 0 بويسونس بيتا تكون عندها بويسونس 0 بويسونس تنضربوا هذاك الاس في الاس الثاني ولا تنضربوا الاكسبوزون في اكسبوزون اذا هذا 4 خاصنا نضربوها في جوج ما غاديش نزيدوا عليها كاين قوس يعني اس ديال اس ولا بويسونس ديال بويسونس تكتب جوج اس 4 على بويسون ملتيبلي باغ 2 هذه 4 مع جوج تعطينا درنا تمارين على هذا الشكل تعطينا راه هي 8 وهاد 32 تنحولوها هاد الاخر باش ما تنحول 32 الى 2 على بويسونس 5 يعني 2 على بويسونس 5 وعطات تعطينا المجموع 2 اس 8 مضروب 2 اس 5 تنجمعوا هاد عندهم لا ميم باز ونجمعوا الاكس اكسبوزو اللي يولي عندنا 2 على بويسونس 8 بلس 5 هي 2 على بويسونس 13 اون باس ا بي عندنا بي فيها 3 على بويسونس موان 7 ملتيبلي بار 81 يعني مضربه في 81 تنعرف واحد 80 هي 99 وكل 9 فيها 3 اس 2 تتولي عندنا 3 لا بويسونس موان 7 ميتيبلي بار 3 لا بويسونس 4 خلينا 81 درنا شحال مره هي 3 اس 4 وتيولي تنجمعوا هاد ناقص 7 مع 4 تتولي على 3 لا بويسونس موان 7 بلس 4 ايتيغال 3 لا بويسونس موان 3 وفي السي عندنا السي 5 لا بويسونس 8 سيغ 2 لا بويسونس 2 على بويسونس عفوا ماشي 2 على بويسونس نشوفوها نأكدو منها 25 ماشي 2 25 يعني 25 أس 3 إذا هادي ماشي 2 على بويسونس 5 بل هي 25 أس 3 و تنعرفو 25 شنو هي 25 هي 5 أو كاغي يعني 5 أس 2 هي 5 في 5 هي 25 و تتولي عندنا أس ديال الأس يعني بويسونس ديال بويسونس و تنضربو هاد 3 بجوج تتولي 5 على بويسونس 2 فوا 3 و تتعطينا 5 على بويسونس 6 اذا تنحول كلشي ل 5 تتولي 5 على بويسونس 8 سيغ 5 على بويسونس 6 وملي تنبغي نطلعوا هادي تتولي 5 على بويسونس موان 6 ولا تنديروا 8 ناقص 6 حيت هادي في الفوق هادي في التحت هادي في النيميراتور هادي في الدينوميراتور تتولي 5 على بويسونس 8 موان 6 هي 5 اس 2 وهكذا نكون انهينا التمرين 38 اتمنى ان تكونوا قد استفدتم راجعوا دروسكم وتماريناكم وانشروا الفيديو مع اصدقائكم ونلتقي في فيديو قادم ان شاء الله تعالى والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.